واهه واهه، پاڻي به ته ٿڌو آ، گرم ڇو ٿي ٿئي؟ ڇڏيونس ها 2 منٽ. اسان ري ڀاء جي به ته آهي ته سهي. السلام عليڪم. وعليڪم السلام. اڙي جاني، ڇا حال آ؟ ڪاڏي اڙي ويٺو آهين؟ ٻيو خير، خوش ٽاٽ مزي ۾؟ دعوت ڪيان ٿو پٽ جي۔ ها۔ ڳالهه ٻڌ۔ ها، ٻڌاء۔ جي هيڻي ٽيم نه آهي نه۔ ها۔ پوء تنهنجي پئي، منهنجي پئي۔ ها، گهڻا ڏينهن توکي نه آيو آهيان، تون هر دعوت منهنجي نه ايندو آهين، ڇو ڀلا يار؟ سائين، ته معذر، ڇو نه ايندم يار؟ هاڻي تو ڏي نه ايندم، ٻئي ڪيڏي ايندم؟ ڳالهه ٻڌ منهنجي، هاڻي نه آهي نه۔ ها۔ پوء برادري توسان ختم آ بس۔ وڏي ڳالهه آ يار، ڇو ڀلا ايڏي ائين ڇا جي؟ هر دفعي تون نه ايندو آهين، منهنجي اڳي دعوت ڪئي هئي مان۔ ها۔ ڀاء جي شادي ڪئي به نه آئين تون۔ پوء ايندم، ڪا مجبوري هوندي۔ ٻيهر نه آهي نه۔ ها۔ تو ته اهڙي تعدي ڪندو مان ڪوئي ڏسي سگهندو ها۔ سائين، هاڻي جيئن تون چوندين، ديڳيون ڌوئينداسين بابا، پاڻ کي تئو ماٽينداسين، حاضر۔ ڇو؟ ڳالهه ٻڌ، نه آهي ته پوء خبر پري ته ٿيڙي، تون ڇا ايترو معتبر آهين ڇاڙي؟ نه هرو ڀرو منهنجي ڀاء کي ائين ٺوشا اولاري ٿو، هيئن ڪري ٿو، ڇوڙي معنيٰ مان شهر رهان ٿو، تون بيستا معنيٰ ڳوٺ ۾ وت بيستو ٿي ويو، ڇو؟ تون ڳالهه سمجهه ته سهي، ڇڏيس ته سهي نه تون ڳالهه کي۔ ڇو؟ ها، هيڏي مان هن ڀاء نه، چپ رهه تون، نڌڪڻو آهين ڇا تون؟ منهنجي هوندي توکي ٻيو ڪو ڳالهائي؟ اها عزت آ، مان ڪار مان ويهي ڏسان پيو ته ٺوشا اولاري پيو، ڇو؟ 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 اڙي ڇو؟ ڇو ته ٻڌاء۔ ڇڏيس ته۔ ڇو؟ هيڏي۔ ڇو؟ نڌڪڻو آ منهنجو ڀاء۔ اڙي ڇڏيس ته۔ ها؟ ڇڏيس ته سهي۔ خير ته آهي نه؟ هيڏي۔ نڌڪڻو آ۔ ڳالهه ته ٻڌ۔ نڌڪڻو آ منهنجو ڀاء۔ ڇڏي ته سهي۔ تون چپ ٿي۔ اڙي هيڏي۔ نڌڪڻو آ۔ ڇڏي ڳالهه ته۔ ڇا ڳالهه ٻڌاء؟ اڙي هي دوست آ بابا، مان کي دعوت ڏيڻ آيو، دعوت ڏي پيو، چئي پيو هي ويندو جو هن دعوت تي نه آيو تو ڀت برادري هر شيء ختم آ۔ سمجهي نه ٿورو ڇا ڪري ٿو بس۔ ٿيندو ڇا ٿئي؟ هي ڀاء آ يار، جيڪو ٻاهر هوندو آ۔ مون کي ڪهڙي خبر ته ڀاء ڳوٺ ۾ تنهنجي اهڙي دوستي آ، ڳچي کان وٺائي هيئن اولاري ٺونشا، منهنجي ليکي ڪو وڙهي ٿو، قرضائي هوندس، قرضائي ته آهي نه، چوانء ته جوا نه کيڏ نه کيڏ، تنهنجي ڪري اسان ئي خوار ٿيا آهيون. ها سائين، مان ته وڏي جوا کيڏان ٿو، جوا کيڏي کيڏي هي پويون پراپرٽي گڏائي ٿم، هاڻي وري مان جواگر ٿي ويم، ٻاهر بزنس کولي ڏني مان، انهي ٽيم ته اڌو ڀلو هو. ادا مون کي معاف ڪجانء، مان اصل ۾ ڪار جا شيشا بند آ، اندر هلڪي هلڪي ٽيپ به هلي پئي، تون انهي ڳيچي کان وٺين پيو گريبان کان، مان چيو اصل ۾ چنڊو جوا ووا کيڏندو آ نه، مان چيو ڪو قرض ئي اٿس. ڪڏهن آ دعوت؟ جمعي تي۔ مان به ايندم، هي به ايندو، واعدو آ توسان. ٺيڪ آهي، ٺيڪ آهي مير بس. ها بس هروڀرو يار، هل هاڻي هل، گاڏي ٿڌي ٿي وئي، هاڻي اسٽارٽ ڪر هلو.